جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم پورے پاکستان دی طرح بلکہ پوری دنیا دی طرح ملتان دے وچ وی سرائیکی اجرک ڈے بڑے جوش و خروش دے نال منایا ویندا پئے۔ اساݙے نال سرائیکی وسیب دے بڑے خوبصورت ٹک ٹاکر وی ہن، یوٹیوب سٹار وی ہن، اور اوں توں وݙی ڳالھ ہے کہ سرائیکی دھرتی دے بڑے خوبصورت شاعر ہن۔ جاوید شانی صاحب موجود ہن۔ اساں آپ دے نال گفتگو کریسوں کہ اڄ دے ݙینہہ کوں کیویں ݙیہدے پئے وے اور اڄ دا ݙینہہ ساکوں کیویں مناوݨا چاہیدا۔ جی۔ جی شکریہ۔ سب توں پہلے میں جھوک ٹی وی دا، اپݨے بھرا رضوان قلندری دا شکریہ ادا کریساں۔ اڄ ساݙے کیتے عید دا ݙینہہ ہے، خوشی دا ݙینہہ ہے۔ ساکوں پورے وسیب کوں چاہیدا ہے، پورے سرائیکستان کوں چاہیدا ہے کہ سارے دوست رل مل کے اڄ سرائیکی اجرک ڈے مناون۔ تے ہک ݙوہڑا، میݙے دل وچ درد سرائیکی ہے، میݙا ذہن اسیر سرائیکی دا، میݙی آندی نسل سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سارے خواب سرائیکی دے، تعبیر ضمیر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ اے، میں پیتا اے کھیر سرائیکی دا۔ شانی بھائی، اے تساں اپݨی مرضی نال سݨوایا، ہک ݙوہڑا میری فرمائش تے۔ جے یار بݨݨے قلندری بݨا۔ ہاں ہاں۔ اے مخلص تے جیدار ہوندن۔ ہک واری انہاں کوں جی کریے، جی کردے اے لکھ وار ہوندن۔ ہر حال اچ توڑ نبھا ݙیندن، جیڑھے کردے قول اقرار ہوندن۔ رضوان میں دعوے نال آہداں، اے قلندری یاراں دے یار ہوندن۔ واہ، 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 کیا بات ہے۔ اچھا جاوید بھائی، ماشاءاللہ، تساں سوشل میڈیا تے وی کم کریندے پئے وے، تہاݙا ٹک ٹاک اکاؤنٹ وی ہے، یوٹیوب چینل وی ہے۔ میں چاہساں کہ ساݙے جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں اپݨے اکاؤنٹ دا نام وی ݙسو، تاکہ تہاکوں زیادہ توں زیادہ فالو کرن، کیونکہ میں سمجھ سڳداں کہ ہک ویڈیو بݨاوݨ واسطے کتنی کُ محنت کرݨی پوندی ہے۔ تاں ذرا ݙسیسو، اپݨے اکاؤنٹ دا نام ݙسو۔ جی شکریہ رضوان بھائی، میݙے اکاؤنٹ دا ناں ہر پلیٹ فارم تے جاوید شانی آفیشل ہے۔ ٹک ٹاک ہووے، فیس بک ہووے، یوٹیوب ہووے، لائکی ہووے، جتنے وی سارے انسٹاگرام، میݙا صرف جاوید شانی آفیشل ہے۔ تے آخر وچ میں اپݨے سارے پرستار دوستاں کوں آکھساں جو میݙے بھرا رضوان قلندری the channel جھوک ٹی وی ہے، اے ساݙے وسیب دی آواز ہے، ساݙے وسیب دی محرومیاں کوں اجاگر کریندی ہے۔ مہربانی کر کے ایکوں وی سبسکرائب کرو۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔